السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. قبل كل شيء بغيت نحط ونوري لكم بزاف أمهات طلبوني على الكتاب، قالوا لي صوريه لنا ووريه لنا. هذا هو الكتاب تاع لي برودكسيون إكريت، تعبير لكل برنامج السنة خامسة ابتدائي. مكتوب هنا مهدي أماغا زينب أم يقين، مهدي أماغا زينب أم يقين، برودكسيون إكريت 5e année primaire، منشورات كليك طبعا. أما الكتاب الدروس قريبا جدا إن شاء الله بإذن الله يكون في الأسواق، يعني ما يفوتش يمكن 20 يوم ولا ويكون في الأسواق إن شاء الله. هو كتاب الدروس لسنة خامسة ابتدائي. الآن كيفاش تعرفوه في أي مكتبة يتباع؟ غادي نحط رابط في صندوق الوصف، كي تدخلوا فيه تلقاو كل مكتبات اللي في الجزائر اللي يبيعوا هذا الكتاب. داكوغ، دونك فوالا في صندوق الوصف تلقاو رابط، تلقاو فيه عناوين المكاتب في كل ولايات الجزائر. بقاو معنا، مازال ما بديناش. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اللهم صل وسلم على سيدنا محمد. معكم قناة أم يقين غوليزام، مرحبا بالجميع. اليوم إن شاء الله نديرو ريفيزيون جينيرال 5e année primaire باش نوجدوا روحنا للاختبارات. ونعاود في هذا الفيديو كاين امهات طلبوني على القلم الازرق، قالوا لي صوريه لنا مليح باش نشروه. هذا القلم اللي قلت لكم يكتب مليح واضح وخفيف بزاف. دونك هذا هو، شريته من عند تكنو. فوالا، شريت لي فاسور، شريت لي سورلينيور، لي كريون دو كولور بصح. وهذا الكراس اللي نكتب فيه روعه فيه بزاف، حتى راني نكتب فيه كل المستويات، كل مستوى وحده. دونك فوالا هذا القلم اللي طلبتوني عليه. دونك نبداو مع بعض المراجعه. دونك نبداو ان شاء الله الفصل الاول بروميي تريمستر. عندنا بروجي 1 سيكونس 1 و 2. كاين اللي وصلوا لا سيكونس 2 وكاين اللي ما وصلولهاش. انا غادي ندير مراجعه تاع لي دو سيكونس، كل واحد يتوقف عند الدروس اللي قراها. نبداو بالفوكابولير. لي زادجيكتيف دو كولور. لي زادجيكتيف دو كولور ديزين لا كولور، هما لا كولور اللون. هذا ما كان كي يقول لك ريليف دو تكست ان ادجيكتيف دو كولور، نروح نحوس على اللون في النص. عندنا الالوان تاعنا لي كولور روج بلون غري بران بلون جون بلو نوار ايتترا. كاين بزاف لي كولور. ندخل لكم معاها بران باسكو دي فوا على لا كرينيير دو ليون نقولوا اون بيل كرينيير برون. داكوغ، دونك دخلت لكم معاها هاد لا كولور. دونك ادجيكتيف دو كولور هو هاد الالوان. L'adjectif de couleur s'accorde en genre et en nombre avec le nom qu'il qualifie. الصفة تتبع الموصوف. La couleur هي الصفة. La couleur c'est un adjectif صفة، والصفة تتبع الموصوف. De défense blanche. Défense اللي هي راهي في الجمع، درنا الاس تاع الجمع بصح défense c'est une défense féminin donc blanche، ما نقولوش blanc blanche. دونك هنا الصفة تتبع الموصوف. إذا كان singulier singulier، masculin masculin، féminin féminin، pluriel pluriel. d'accord. نزيدو نكملو مع بعض. درت لكم ان تابلو اللي فيه لي كولور masculin pluriel pluriel تاعهم، ومن بعد رجعته في الفيمينا، ومن بعد féminin pluriel. donc rouge rouge avec s، rouge féminin كيما الماسكولين باسكو ديجا ينكتب بالاو، وفي البلوريال تاني او اس، يعني البلوريال تاع الماسكولين والفيمينا كيف والماسكولين والفيمينا كيف. jaune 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 avec s في البلوريال. rose la même chose، عندها الاس في البلوريال بما انه يكمل بالاو في الماسكولين، دونك فيمينا نفس الشيء. عندنا نوار في البلوريال ندير اس، في الفيمينا ندير له او، فيمينا بلوريال ندير له او اس. bleu نفس الشيء، اس في البلوريال او فيمينا او اس فيمينا بلوريال. gris هنا gris راه عندنا يكمل بالاس دونك ما نزيد له والو، وهنا فيمينا ندير له او، وهنا غريز او اس. داكوغ. الماسكولين والبلوريال نفس الشيء، غري يكمل بالاس. فيغ عندنا في البلوريال اس، في الفيمينا فيرت، في الفيمينا بلوريال فيرت او اس. فيولي عندنا في الاس في البلوريال في الجمع اس، في الفيمينا فيوليت. اتونسيون ما بين فيغ والفيولي. فيرت نزيد غير الاو بصح فيولي نزيده تي او دوبل كونسون او. فيوليت او اس تي او اس في الفيمينا بلوريال. بلون
بلون نزيد له اس في البلوريال. في الفيمينا يولي بلانش والبلوريال بلانش او اس. اورانج اي مارون ما نزيد لهم والو، ني في الفيمينا ني في البلوريال ني فيمينا بلوريال. وعلاش؟ كي يكون عندي اللون هو كي يكون عندي اسم يعطيني اللون ويعطيني اسم حاجه اخرى ما نزيد له والو. كيما اورانج هو اسم فاكهه واسم لون، دونك ما نزيد له والو. مارون هو اسم تاع حاجه تشبه للبلوط، دونك تاني ما نزيد له والو. دونك اورانج اي مارون اتونسيون حذاري ما نزيد لهم والو. نروحوا لي زادجيكتيف كاردينو. لي زادجيكتيف كاردينو هي الارقام مكتوبه بالحروف، ارقام مكتوبه بالحروف تعطيني لا كونتيتي العدد، كيما 3 10 10. 3 راهي مكتوبه بالحروف، هذا سي ان ادجيكتيف كاردينال. 10 راهي مكتوبه بالحروف، سي ان ادجيكتيف كاردينال. ils sont invariables. invariable يعني ما فيهمش تغييرات الا sauf الان عنده الفيمينا تاعه une. 20 et 100 20 و100 prennent un S lorsqu'ils ne sont pas suivis d'un autre nombre. من ما يكونش عندهم رقم بعدهم في الأخير ندير لهم S في الأخير. نروح نشوفوا هنا مثال. عندي 80 دينار 20 ما بعدهاش حتى حاجة، ما بعدهاش عدد آخر ندير S. 300 employés هنا 300 100 ما بعدهاش عدد آخر ندير S. لكي دونك يقول لك relève du texte un adjectif de couleur تروح تحوس على اللون، ولا يقول لك relève du texte un adjectif cardinal تروح تحوس على رقم مكتوب بالحروف، ولا يعطيك جملة ويقول لك souligne l'adjectif de couleur نسطر على اللون، ولا souligne l'adjectif cardinal نسطر على الرقم اللي مكتوب بالحروف. نزيدو نشوفو مع بعض. قرينا aussi le lexique en relation avec la description d'un animal. Le lexique en relation يعني كلمات عندها علاقة بوصف الحيوان. D'accord? Par exemple tête, corne, patte, queue, museau, crinière, défense, trempe, cou, peau. نعاود الرأس tête, corne هي القرن, patte الرجلين, queue الذيل, museau هو الأمامي يعني الأنف تاع الحيوان, crinière هو الشعر اللي كاين في الشوفال ولا في الليون, défense اللي كاين عند الفيل, لا ترامب تاني تاع الفيل, لو كو هي الرقبة, لا بو اللي هي الجلد. داكوغ. عندنا تاني دي زادجيكتيف اللي لازم نديروهم مع هاد لي نون. عندنا لون لونغ طويل طويلة, هنا إلا كان ماسكولين نقول لون, إلا كان فيمينين نقول لونغ. petit petite, grand grande, gros grosse, gris grise, brun brune, blanc blanche, belle jolie. هاد لي زادجيكتيف نستحقهم في باش نوصف l'animal تاعي. عندي aussi sauvage et domestique, نكتبهم بالخف. sauvage domestique. sauvage domestique ça veut dire est-ce que متوحش ولا أليف. تاني des adjectifs هادو c'est des adjectifs صفات. carnivore, herbivore, omnivore. carnivore يعني يأكل اللحم, هذه لازم نعقل عليها, il se nourrit de viande. herbivore يعني عشبي, il se nourrit de plantes, d'herbes. omnivore il se nourrit de tout يأكل كلش. كما le fennec il se nourrit de plantes, il se nourrit d'autres animaux. donc يأكل أعشاب ويأكل تاني حيوانات, يعني يأكل كل شيء نقولوا له omnivore. donc هادو الكلمات اللي عندها علاقة مع وصف حيوان. Deuxième séquence, le lexique en relation avec la présentation d'un animal. عندنا كلمات اللي عندها علاقة مع باش نقدم نعرف بحيوان, نعرف له l'habitat تاعه, السكن. il vit دائما نستعمل il vit dans, هذه il اللي هو الحيوان ولا elle, il ولا elle. vit اللي هو le verbe vivre يعيش, dans. le désert الصحراء, la forêt الغابة, la savane البطحاء السافانا, la montagne اللي هو الجبل. donc il vit ولا elle vit في وحدة من هادو, كيما la gazelle le désert, كيما le lion la savane, le loup ولا le renard la forêt. d'accord. نزيد نهضر على la nourriture.
الأكل تاعه il se nourrit دائما ندير il se nourrit de plantes il se nourrit d'herbes il se nourrit des plantes il se nourrit de tout ياكل les plantes ولا الherbe هذا كيما الherbivore carnivore نقول il se nourrit de viande إلا ياكل كلش نقول il se nourrit de tout donc plante es ندير d herbe باسكو تبدا بالh ندير d apostrophe نزيد باش نبريزونتي ان انيمال نهضر على لا فامي تاعو العائله الا كان هو لو مال نخرج لا فيميل ونخرج لو بوتي الا كانت لا فيميل نخرج لو مال ونخرج لو بوتي الذكر المؤنث تاعو والصغير تاعو هادو سي لا سيكونس 2 مازال ما وصلتوهاش بصح انا درتها دونك هادو الكلمات اللي عندهم علاقه مع تعريف الحيوان نروحوا نشوفوا حاجه اخرى زادجيكتيف اوردينو كان عندي لي زادجيكتيف كاردينو اللي هو قلنا الرقم مكتوب بالحروف l'adjectif ordinal marque l'ordre et sont tous variables دروك هذا الاوردينال يعطينا لوردر الترتيب variable يعني يتبدل صح premier عندنا في الفيمينا première عندنا second premier هو الاول première الاولى second هي الثانيه ولا deuxième alors هذا الاوردينال كيفاش ندير باش نكتبه on obtient un adjectif ordinal en ajoutant le suffixe yem du au cardinal بصح il y a quelques exceptions كاين بعض les exceptions صح دوك نفهموا un tous les une premier première deux هادو cardinal deux شندير له يم deuxième نزيد له يم سا يولي ordinal هذا cardinal هذا ordinal 3 زيدها يم تولي troisième 6 sixième 7 septième 8 huitième 10 dixième نروحوا نشوفوا les exceptions les exceptions عندنا 4 يكمل بالأو في الكاردينال ordinal نحذف الأو ونزيد يم quatrième on supprime le E du cardinal باش نكتب الاوردينال 5 في الاوردينال نزيدها U من بعد يم 5e on ajoute le U 9 في الكاردينال يكمل بالاف هذا الاف لو اف devient V في الاوردينال تولي 9e الاف نبدله بالفي ونزيد يم 9e فوالا دونك نعاودو نفهمو الاوردينال هو الكاردينال ونزيد له يم حداه 4 quatrième 5 cinquième d'accord très bien نروحو نزيدو نشوفو grammaire la grammaire قريتو le groupe nominal sujet هاد لو جروب نومينال سوجي ينجم يكون برونون بيرسونيل ضمائر غير نشوف ضمير نسطر عليه ونقول هذا هو لو جروب نومينال سوجي il aime les animaux il c'est le groupe nominal sujet il هو ضمير ينجم يكون un nom propre اسم علم كما ماجد ياسين alors Yacine a un chat Yacine c'est un nom propre donc c'est le groupe nominal sujet groupe nominal le groupe nominal sujet ينجم يكون un groupe nominal يعني جملة اسمية مجموعة اسمية كما la gazelle le groupe nominal فيه déterminant plus nom أداة التعريف زائد الاسم la gazelle هذا كاع جروب نومينال هو لو جروب نومينال سوجي نعاود ينجم يكون ضمير ينجم يكون اسم علم وينجم يكون اسم معرف في الدوزيام سيكونس قريتو لو جروب فيربال لو جروب فيربال ينجم يكون فيه الفعل وحده كما les enfants jouent les enfants c'est le groupe nominal sujet joue هو لو جروب فيربال اللي هو الفعل بحد ذاته ينجم يكون verbe plus complément d'objet direct هذا الكومبليمون دوبجي ديريكت واش هو يجي باش il complète le verbe باش يكمل الفعل مفعول به اذا احتاجه هنا ما يحتاج بصح هنا يحتاج المفعول به يجي مباشره بعد الفعل نسقسو نطرحوا السؤال كي ولا كوا باش نصيبوا هذا الكومبليمون دوبجي ديريكت tu aimes les animaux tu aimes quoi ماذا تحب les animaux donc les animaux هو الكومبليمون دوبجي ديريكت donc الفعل verbe tu هو le groupe nominal sujet هنا عندنا الverbe plus complément d'objet direct هادو زوج هما بروحهم le groupe verbal يكونوا لي le groupe verbal verbe plus complément d'objet direct عندنا حالة أخرى يكون verbe plus complément d'objet indirect غير مباشر يعني باش نلقاه
بينه وبين الفعل يكون حرف دو ولا أ. نطرحوا السؤال دو كي دو كوا ولا أ كي أ كوا. نعطو مثال. Le lion se nourrit de viande. Le lion se nourrit de quoi? بماذا؟ De viande. Donc de viande, هذه كاملة, c'est le complément d'objet indirect. Donc le verbe, le lion ou le groupe nominal sujet. Se nourrit, le verbe, plus le complément d'objet indirect يكون لي le groupe verbal. ينجم يكون الفعل والكومبليمون دوبجي ديريكت والكومبليمون دوبجي انديريكت في نفس الجملة يكونوا لي كامل لو جروب فيربال. J'écris une lettre à ma sœur. Je هذا سي لو جروب نومينال سوجي. أنا واش ندير الفعل écrit ماذا une lettre complément d'objet direct لي من نكتب à ma sœur complément d'objet indirect. Donc هذا الفيرب والكومبليمون دوبجي ديريكت والكومبليمون دوبجي انديريكت كونوا لي لو جروب فيربال. نعاودو لو جروب فيربال ينجم يكون فعل وحده فيرب، ينجم يكون فيرب بلس كومبليمون دوبجي ديريكت، ينجم يكون فيرب بلس كومبليمون دوبجي indirect وينجم يكون فيرب بلس كومبليمون دوبجي ديريكت بلس كومبليمون دوبجي انديريكت. اللي مازال ما فهمش الدرس تاع كومبليمون دوبجي ديريكت وانديريكت كتبوا في اليوتيوب كومبليمون دوبجي ديريكت ولا انديريكت يقين يخرج لك مباشرة. نزيدو نكملو. عندنا لا كونجوغيزون. La conjugaison, séquence 1, قريتو les verbes être et avoir au présent de l'indicatif. Être هذا نستعمله للتعريف pour présenter. Par exemple, le lion est un animal sauvage. هنا عرفت le lion. Avoir للملكية, la possession, واش عنده. Donc, le lion est carnivore. هنا عرفت أنه le lion يأكل اللحم. Est carnivore. La gazelle a deux jolies cornes. هنا الملكية. La gazelle واش عندها؟ عندها deux jolies cornes. Donc avoir هنا استعملته للملكية. نروحو نشوفو لازم نحفظو être avoir نطقا وكتابة. Je suis, tu es, il ou elle est, nous sommes, vous êtes, il ou elle avec S sont. Avoir, j'ai, tu as, il ou elle a, nous avons, vous avez, il ou elle avec S sont. هادو حفظوهم نطقا وكتابة. سواء يقول لك conjugue les verbes au présent يعطيك être و avoir وانت تصرفهم، ولا يقول لك complète يعطيك جملة فيها être ويبدل لك السوجي. Par exemple, le lion est carnivore. من بعد يدير لك par exemple il صح et tu ولا يدير لك vous ولا يدير لك nous. انت تصرف être مع nous دير some مع vous دير être ولا يعطيك تاني avoir. في السيكونس 2 قريتو لي فيرب برونومينو. هاد لي فيرب برونومينو هما الافعال اللي تبدا بالحرف سو. نعيطو له ان برونون بيرسونيل ريفليشي. كيما سو لافي. حنا نعرفو غير لافي زدنا لها سو كي نزيدو سو يولي فعل برونومينال. وعندنا لو فيرب سابلي يسمى. الوغ كيفاش نصرف هذا سو؟ يتصرف حسب الضمير. مع جو يولي مو، مع تو يولي تو، مع إل و إل يولي سو، مع نو يولي نو، مع فو يولي فو، مع إل و إل افيك اس سو. نكتب لو فيرب لافي نحذف ال او ار وندير لي تيرمينيزون دو بريزون. او اس او ان اس او زد او ان تي. دونك جو me lave او، tu te laves es, il ou elle se lave e, nous nous lavons ons, vous lavez ez, il ou elle avec S se lave ENT. S'appeler, je m'appelle. هذا ال واحد في je و tu il ou elle avec S يولي عندي زوج تاع ال. غير مع nous و vous اللي نخلي ال واحد. Je m'appelle. هنا هذا me اللي درنا هنا علاه ولا ام apostrophe باسكو عندي اس apostrophe. S apostrophe, tous les M apostrophe, T apostrophe, S apostrophe, nous, vous, S apostrophe. Je m'appelle, tu t'appelles, il ou elle s'appelle, nous nous appelons, vous vous appelez, il ou elle avec S s'appelle. Les terminaisons E, ES, E, ONS, EZ, ENT. نحفظوهم نطقا وكتابة. نروحو نشوفو orthographe. قريتو le féminin en double consonne. Les noms qui se terminent par yon ين il se termine par ين et yon هادو في الماسكولين on double la consonne finale au féminin. نعطيكم مثال. un chien الان تولي une في الفيمينا chien راه يكمل bien
ين. دونك هنا مي راه يكمل بيان جو دوبل لا ديرنيير كونسون اللي هي ان تولي شين. لو ليون راه يكمل بيان وعنده لا ديرنيير كونسون ان تولي لا ليون. ان pharmacien ين je double la consonne une pharmacienne. Le champion je double n la championne. عندنا تاني par exemple le chat تولي la chatte. 2 t e. D'accord? Très bien. عندنا le féminin en heure et heure. Masculin, féminin. Le تولي لا في الفيمينا. un تولي une في الفيمينا. الاسم إلا يكمل بأور نحذف الأور وندير لها أوز. المثال لو فوندور يكمل بأور. لو ولات لا نحذف الأور وندير أوز. لا فوندوز. الأور نحذفه وندير أوز. لا فوندوز. إذا كان الاسم يكمل بتور هادي تور تولي تريس. نحذف تور وندير في مكانها تريس. لو ديريكتور هادي تور هنا اور راه قبلو تي كي يكون قبلو تي تور نحذفه وندير تريس. لو يولي لا ديريكتريس. الا كاين كلمات تكمل بتور بصح لو فيمينا تاعهم ماشي تريس اوز. monteur monteuse. chanteur chanteuse. acheteur acheteuse. transporteur transporteuse. نكملوا بلا production écrite. يعطيك وضعية tu es parti au zoo tu as vu beaucoup d'animaux. ياك يقول لك رحت للزو ولا للجاردان ولا البارك دانيمو ولا وشفت بزاف حيوانات. rédige معناتها اكتب écrit 3 ou 4 phrases pour décrire un animal de ton choix. décrire يعني توصف. هذه تاع الجزء الاول تاع السيكونس نيميرو 1 بصح سيكونس 2 ما نديرهاش باسكو مازال ما توصلوا لها في الاختبارات. دونك واللي راه يحوس على سيكونس 2 اكتب في اليوتيوب وضعيات ادماجيه على الحيوانات المتوحشه يخرجوا لك يقين يخرجوا لك. درت لكم على سبيل المثال لو ليون راكم تشوفوا هنا اسم الحيوان درت اسم الحيوان. لا غازيل لو فينيك l'éléphant et le verbe être un animal sauvage et carnivore. نهدر انه متوحش وانه ياكل اللحم. دائما تبعوا هذه الطريقه. le lion est un animal sauvage et carnivore. l'éléphant est un animal sauvage et herbivore. le fennec est un animal sauvage et omnivore. il vit. le lion il. بصح la gazelle elle. la girafe elle. l'éléphant il vit dans يعيش في la savane. la gazelle le désert. le fennec le désert. l'éléphant la savane. le loup la forêt. il a une belle crinière brune عنده هذاك الشعر تاعه brune et une longue queue. تنجم ديرو et de grosses pattes avec des griffes. تنجمو تزيدو de grosses pattes avec des griffes. Donc le lion est un animal sauvage et carnivore. il vit dans la savane. il a une belle crinière brune et une longue queue. ولا ندير une belle crinière brune face là une longue queue et de grosses pattes avec des griffes. Voilà, donc on a terminé la vidéo. Inch'Allah إذا عجبتكم la vidéo ما تنساوش لايكي partager et abonner ونشوفكم قريبا مع الاختبارات إن شاء الله.